جانتے ہیں سورہ یاسین کی فضیلت و برکت۔ سورہ یاسین پڑھنے اور سننے کے فائدے۔ جو بندہ سورہ یاسین ایک مرتبہ پڑھتا ہے اللہ پاک اس کو ایک بار پڑھنے سے 10 کلام مجید پڑھنے کا ثواب عطا فرماتا ہے۔ ایسے ہی اگر کوئی بندہ پڑھ نہیں سکتا تو صرف سننے سے بھی انشاءاللہ اس کو 10 کلام مجید پڑھنے کا ثواب ملے گا۔ سورہ یاسین کی فضیلت بہت ہی ارفعوانہ ہے۔ جس بندے نے جس مقصد کے لیے پڑھی اللہ پاک نے اس کے اس مقصد کو پورا فرما دیا۔ اگر آپ کو کوئی پریشانی ہے تو اس پریشانی سے نجات کے لیے چاہتے ہیں تو اس پریشانی کو دور کرنے کے لیے سورہ یاسین پڑھیں یا سنیں۔ ایک مرتبہ سن لیں انشاءاللہ تبارک و تعالی، سننے سے آپ کی پوری پریشانی دور ہو جائے گی۔ اگر کوئی انسان بے اولاد ہے تو وہ چاہتا ہے کہ مجھے نیک صالح اولاد ہو تو اللہ کی بارگاہ میں سورہ یاسین پڑھ کر دعا کرے، انشاءاللہ تبارک و تعالی سورہ یاسین کی برکت سے اللہ پاک اس کو صاحب اولاد بنا دے گا۔ اور ہاں اگر پڑھ سکتا ہے تو پڑھنا بہتر ہے، اپنے پانی پر دم کر کے پیے، اپنے اوپر پڑھ کر پھونک لے، اللہ پاک کی بارگاہ میں دعا کرے، انشاءاللہ پاک اس کو اس بیماری سے یا پریشانی سے شفا ملے گی اور اس کا یہ مسئلہ بھی حل ہو جائے گا۔ اگر کوئی بندہ غیر مقدمے میں پھنسا ہوا وہ چاہتا ہے کہ مجھے رہائی ملے تو اللہ کی بارگاہ میں سورہ یاسین پڑھ کر پیش کرے اور اللہ سے دعا کرے، انشاءاللہ پاک سورہ یاسین کی فضیلت و برکت سے اللہ کے فضل سے اللہ پاک اس کو جلد سے جلد رہائی عطا فرمائے گا۔ اور کوئی بندہ بے روزگار ہے، وہ چاہتا ہے مجھے کوئی نیک صحیح حلال رزق اور کاروبار کمانے کا کوئی ذریعہ مل جائے تو سورہ یاسین پڑھ کر یا سن لے اور اللہ پاک کی بارگاہ میں سچے دل سے توبہ کرے، انشاءاللہ پاک وہ بندے کو اللہ پاک جلد سے جلد حلال رزق کے انتظامات عطا فرما دے گا۔ اللہ کی بارگاہ میں ہمیشہ سورہ یاسین پڑھتا رہے، سنتا رہے، اگر کوئی مقصد بھی نہیں ہے تب بھی سنتا رہے۔ اور ہر انسان کا ایک نہ ایک مقصد ضرور رہتا ہے، خالی کیونکہ ایسا ہوتا ہے انسان خواہشات کا ایک پتلا ہے، اس کو ایک خواہش پوری ہوتی ہے تو اس کو دوسری خواہش کی طلب لگ جاتی ہے۔ اس لیے میرے بھائیو اس کو سنتے رہے۔ اگر کسی بندے کا نکاح نہیں ہو رہا ہے یا کچھ والدین ہیں وہ چاہتے ہیں ہمارے بچے کے لیے نیک رشتہ ملے، اگر لڑکی والے ہیں تو ان کے لیے بھی ہے، لڑکے والے ہیں تو ان کے لیے بھی ہے، وہ چاہتے ہیں کہ میرے بچے کو اچھا رشتہ ملے، نیک رشتہ ملے جس سے سکون ہو، راحت ہو، چین و قرار ہو، تو سورہ یاسین پڑھ لے۔ نہیں پڑھ سکتا تو صرف سن لے، اللہ پاک کی بارگاہ میں دعا کرے سن کر، انشاءاللہ پاک اللہ کے فضل و کرم سے اس کے لیے نیک رشتے کا انتظام اللہ پاک عطا فرمائے گا۔ اسی کے کاروبار میں، دکان میں، مکان میں، رزق میں، کمائیوں میں، کھیت میں، کھلیان میں برکت نہیں ہو رہی تو سورہ یاسین پڑھ کر سن کر اللہ پاک کی بارگاہ میں دعا کرے، انشاءاللہ پاک اس کے تمام کاموں میں برکت ہونے لگے گی۔ گھر میں بے برکتی ہے، سورہ یاسین پڑھ لے یا سن لے، انشاءاللہ پاک گھر سے بے برکتی جاتی رہے گی۔ ریگولر سنتے رہے، اللہ کے ذکر سے اپنے دلوں کو، اپنے گھروں کو محفوظ کرتے رہے، اور جس جگہ پر اللہ پاک کے کلام مجید کی تلاوت ہوتی ہے اس جگہ پر رحمت و انوار کی بارش ہوتی ہے، اس جگہ پر اللہ پاک نزول فرماتا ہے رحمت کا، فرشتوں کا، اور اللہ پاک اس جگہ سے بے برکتی کو دور فرما دیتا ہے۔ یہ قرآن عظیم کی فضیلت و برکت ہے، یہ قرآن عظیم کا ایک معجزہ ہے کہ جس جگہ پر پڑھا یا سنا جائے اللہ پاک رحمت و انوار کی بارش عطا فرماتا ہے۔ اگر کوئی بندے کی دکان میں برکت نہیں ہوتی، وہ چاہتا ہے کہ میری دکان میں خوب برکت ہو، گراہک آئے تو سورہ یاسین پڑھ کر اللہ پاک کی بارگاہ میں پیش کرے، اللہ پاک سے دعا کرے، انشاءاللہ پاک اس کی دکان میں خوب گراہک آنے لگیں گے، خوب برکت ہونے لگے گی، رزق میں، دکان میں خیر و برکت ہونے لگے گی، پیسے میں برکت ہونے لگے گی۔ اس سورہ یاسین یہ کہیے ایک دعائے حاجات ہے، اللہ کی بارگاہ میں آپ نیک دعا جائز تمنا لے کر پڑھیں گے، انشاءاللہ پاک اللہ پاک آپ کی اس تمنا کو، اس خواہشات کو پورا فرما دے گا۔ اگر کوئی بھی بندہ کسی بھی مسئلے کا حل چاہتا ہے سورہ یاسین پڑھ لے، سن لے، اللہ پاک کی بارگاہ میں سچے دل سے توبہ کرے تو اللہ پاک اس کی اس دعا کو ضرور قبول فرماتا ہے۔ رزق کی بارش ہوگی، پیسے کی بارش ہوگی، رزق کی برکت ہوگی، رزق میں برکت ہوگی، پیسے میں برکت ہوگی، عمر میں برکت ہوگی، کاروبار میں برکت ہوگی، دکان میں برکت ہوگی، گھر میں برکت ہوگی، خیر برکت ہوگی، اور آپ کے گھر میں خوب
खूब बरकतें होंगी, रिस्क में बरकत होगी, पैसे में बरकत होगी, उम्र में बरकत होगी। इससे बरकत का एक वजीफा है, बरकत का एक खजाना है, बरकत का एक तोहफा है, ये कहिए। तो आपको चाहिए दिन के किसी भी हिस्से में एक मरतबा जरूर सुने। अगर दिन में नहीं सुन सकते, रात में सोते वक्त सुने। बेहतर है कि सुबह का आगाज करें। इंशाअल्लाह पाक आपको गैब से मदद मिलेगी। अल्लाह पाक अपना फजल करम रहम अता फरमाएगा। चलिए अब हम शुरू करते हैं। आप इसको सुने, सुनने से पहले ईयरफोन वगैरह कानों में लगा लीजिए। इंशाअल्लाह बड़ा ही लुत्फ आएगा और आपको सुकून भी मिलेगा। चलिए अब हम पढ़ते हैं, आप समाअत कीजिए। वल-क़ुरआनिल हकीम इन्नका लमिनल मुरसलीन अला सिरातिम मुस्तक़ीम तंज़ीलुल अज़ीज़िर रहीम लितुन्ज़िर क़ौमन मा उन्ज़िर आबाउहुम फ़हुम गाफ़िलून लक़द हक़्क़ल क़ौलु अला अक्सरिहिम फ़हुम ला यु'मिनून इन्ना जअलना फ़ी अनाक़िहिम अग़लालन फ़हिय इलल अज़क़ानि फ़हुम मुक़महून वजअलना मिन बैनि अयदीहिम सद्दन वमिन ख़ल्फ़िहिम सद्दन فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كبير إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم وإن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون
بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من نور من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وكل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملت أيديهم فلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض وما أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ له ولا هم ينقذون إلا رحمة منا ومتاع إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم انفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله وتعالى إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الباب إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذه وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم يصلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هو أزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون
ألم نهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا فلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وجعل لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آبائهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كبير
إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم وإن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من غور من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملت أيديهم فلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض وما أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار
وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ له ولا هم ينقذون إلا رحمة منا ومتاع إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم انفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله وتابه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الباب إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم يصلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هو أزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم نهر إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا فلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن يعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر ما كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون
أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وجعل لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون